شہر نال کتنے کلومیٹر کار ویندی ہے؟ یہ تقریباً 6.5 کلومیٹر کار ویندی۔ 6.5 کلومیٹر، واہ، تو صحیح ہے یار، ہیں؟ یعنی کہ 100 لیٹر ہووے تاں 650 کلومیٹر کار ویسی۔ 650، 700 کلومیٹر۔ 650، 700 کلومیٹر۔ بڑی سوہنی ایوریج ہے یار۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ میرا نام عمران خان تے تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل عمران مانو۔ جویں کہ تہانوں پتہ ہے کہ ہر روز میں نویں نویں ویڈیو لے کے حاضر ہونا۔ اج سیزو این پی آر ہے، ایہدی کافی تعریف سنی آئی۔ تے او ایک بھائی میں ویڈیو بنائے، بھائی آہدا یار، مہنگیاں گڈیاں، کچھ سستیاں گڈیاں وکھایاں کر۔ تے اس وجہ تو اج سیزو این پی آر مزدا ہے چھوٹا، یہ تو 20 فٹ انہاں بنایا ہے، لیکن استاد ہوراں نال گل شل کرنے، استاد ہور کمے لگے کھلوتے۔ استاد ہوراں نال گل شل کرنے تے انہاں پتہ کرنے کہ یہ گڈی دا خرچہ کہ یہ گڈی روزی دے حق وچ ٹھیک ہے یا نہیں ہے، تے ایہدی کتنی قیمت ہے یا یہ وزن کتنا چھک چھک لیندی ہے، کم ایہدا کی ہو جائے۔ استاد ہوراں نال گپ شپ کر کے پھر تہانوں دسنے ہیں۔ پہلے تہانوں گڈی چیک کرنے ہیں۔ ہن استاد کولوں آ گئے ہیں، استاد نال گپ شپ کرنے ہیں کہ اس سیزو جیڑی گڈی ہے چھوٹی این پی آر سیزو، دا ڈیزل تے کی خرچہ ہے؟ تے استاد ہور دی گڈی اپنی ہے یا ڈرائیوری کر رہے ہیں تے کتنا عرصہ ہو گیا ڈرائیوری کردے؟ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ استاد جی، کیا نام ہے اپنا؟ اظہر عباس۔ اظہر عباس۔ استاد جی، کیڑی جگہ تے ہو؟ اسی جی اٹک نے۔ اٹک دے۔ اچھا استاد جی، یہ دسو، یہ گڈی کتنا عرصہ ہو گیا نے گڈی تے؟ یہ تقریباً 3.5 سال ہو گئے نے۔ 3.5 سال۔ اس تو پہلے کیڑی گڈی چلائندے رہے ہو؟ ٹینکر۔ ٹینکر چلائندے رہے ہو۔ استاد جی، ٹینکر ہی چلائندے رہے ہو، یہ گڈی چلائندے پئے ہو۔ ٹینکر تے زیادہ مزہ ہے یا اس تے زیادہ مزہ ہے؟ مزہ زیادہ ٹینکر تے ہے، لیکن یہ بھی ٹھیک ہی ہے۔ اچھا، یعنی کہ وہ وڈے آنا ہے، وڈے ٹرالے چلائندے رہے ہو؟ ٹرالے۔ ٹرالے چلائندے رہے۔ تے مزدے تے آ کے تہانوں کی محسوس ہوندا پیا؟ مزدا سوکھا یا ٹرالا سوکھا جی؟ سوکھا، مزدا سوکھا۔ مزدا سوکھا۔ اچھا استاد جی، یہ دسو، یہ جڑی سیزو گڈی ہے، یہ دی ڈیزل دا خرچہ کے ہے جی؟ یہ پلین نہیں، پہاڑی گڈی نہیں کہ ماڑی نہیں، پلین ہی شیر ہے صحیح۔ صحیح، یعنی کہ ڈیزل خرچہ بہت زیادہ اس نا۔ اچھا، تے کتنا ایک وزن لوڈ کر لیندے ہو؟ یہ تقریباً 8، 9 ٹن تک۔ آرام نال؟ آرام۔ اچھا استاد جی، یہ ڈیزل دا وت ایک جڑا لیٹر نال کتنے کلومیٹر کار ویندی ہے؟ یہ تقریباً 6.5 کلومیٹر کار ویندی۔ 6.5 کلومیٹر، واہ، تو صحیح ہے یار، ہیں؟ یعنی کہ 100 لیٹر ہووے تاں 650 کلومیٹر کار ویسی۔ 650، 700 کلومیٹر۔ 650، 700 کلومیٹر۔ بڑی سوہنی ایوریج ہے یار۔ مزدے جو کہ ہلکے شاہ زور ہنڈائی جڑی ہے نا، او تقریباً پیار ہے نا، پیار ہے جڑا پھر ٹھیک ہے۔ مزدا سیزو این پی آر دے۔ تے انہاں دا کوئی ٹول پلازہ نہیں فرق ہوندا یا برابر سارے مزدے دے سیم ٹو سیم؟ ٹول پلازہ نا برابر ہی ہے۔ اچھا، تو بڑی گڈیاں جاتا، ادھر ٹول پلازہ اس نا برابر ہے، برابر ہی ہے۔ چلو یار، ٹول پلازہ برابر ہے، لیکن خرچہ ویسے ڈیزل دا کم ہی ہے نا۔ ڈیزل کم ہے۔ میکینیکل تے کیویں؟ میکینیکل بالکل فٹ ہے۔ پائیدار ہے۔ یہ زبردست۔ تے ایہدے چ کوئی ٹربو ہی آئیاں یا سادیاں؟ نہیں، نہیں، سادیاں۔ ساریاں سادیاں؟ ساری سادیاں۔ اچھا سر جی، ایہدی ہینڈ بریک شریک تے بریک دا کیا سسٹم ہے؟ میں بریک ٹھیک ہے۔ ٹھیک، اگر جینوئن بریک ایہدی ہووے، میں اکثر ویکھے لوگاں نے بھئی یعنی کہ جینوئن کٹا کے تے سائیڈ بریک لوا لیندے نے۔ سائیڈ بریک ٹھیک رہنی، لیکن جینوئن بیسٹ ہے۔ جینوئن ٹھیک ہے۔ جینوئن ٹھیک ہے۔ تہاڈی اس گڈی دی جینوئن چل رہی ہے، سائیڈ؟ جینوئن۔ جینوئن۔ تے تساں کتنا وزن لوڈ کر ویندے ہو؟ یہ 8، 9، 10 ٹن تک۔ 8، 9 ٹن تک جینوئن بریک۔ میں اکثر وہ تو لوک چینج کیوں کروا لیندے، ہلکے اس تے خرچہ بھی آ ویندا ہے۔ اس 50، 60 ہزار خرچہ بھی آ ویندا، لیکن وہ ٹھیک رہنی ہو ونجے تے سروا لگ ویندا سائیڈ بریک۔ اچھا، یعنی کہ پہاڑی ایریا چلن واسطے؟ پہاڑی ایریا جو ہے، وہ ٹھیک ہے، سائیڈ بریک ہونی چاہیے۔ اچھا، تے ایہدا سٹاپر ہی جینوئن آیا یا کوئی نہیں آیا استاد جی؟ جی، سٹاپر جینوئن نال ہے بس۔ جینوئن نال ہے سو۔ اچھا استاد جی، مین گل ہے، اس تے تساں زیادہ سے زیادہ وزن کتنا پایا؟ 10 ٹن تک۔ 10 ٹن تک۔ کتھے پا کے لے گئے ہو؟ یہ ڈیرے۔ ڈیرے والی سائیڈ، دے کشمیر والی سائیڈ تے کوئی نہیں گئے؟ منسیرے 8 ٹن تک۔ منسیرے 8 ٹن تک۔ آرام نال لائے، کوئی مسئلہ پریشانی کوئی نہیں۔ کشمیر تے 6 ٹن تک۔ اچھا صحیح، تساں کے پیغام دیونا چاہسو جیڑے ساڈے لوگ پردیسی برا سارے سن رہے ہیں یا کوئی گڈیاں دے شوقین ہیں، انہاں نوں بھئی کیڑی گڈی اچھی چھوٹے مزدے دے چوں؟ پہاڑی علاقے چلاونی ہوئے تے 1.5 ٹرو گڈی ہوئے مزدا۔ اچھا۔ تے پلین تے ہوئے تے بس سیزو این پی آر۔ ایہدا تے 1.5 ٹرو دا کافی ریٹ دا بھی فرق ہے نا پھر۔ بڑا ریٹ نا فرق ہے۔ ہاں۔ وہ ٹربو گڈی نا، ٹربو گڈی، 12، 13 ٹن تک اس نا پرواہ۔ لیکن ماڑے بندے واسطے یہ گڈی ٹھیک ہے۔ ماڑے غریب بندے ماری ساتھ ٹھیک ہے۔ اچھا۔ تے استاد جی، اصل جیڑی اے تساں کتنے فٹ بنائی ہوئی ہے؟ یہ 20 فٹ نے۔ 20 فٹ۔ یہ اصل صحیح، یعنی کہ کتنے فٹ ہوئے تے صحیح رہسی؟ بس 20 فٹ ہے، ٹھیک ہے۔ 16 فٹ تے اکثر ویکھن میں بڑے سوہنے مسئلے بنے۔ ٹھیک ہے، 20 فٹ ہی ٹھیک ہے۔ 20 فٹ تے کوئی مسئلہ کوئی نہیں۔ مسئلہ نہیں سر۔ اچھا۔ تے استاد جی، اے دسو، تساں ایک کمپنی نال لائی ہوئی ہے یا کتے ہور چلائندے ہو؟ یہ کمپنی نی گڈی نا۔ یعنی کہ کمپنی دی گڈی ہے، تہاڈی اپنی نہیں ہے؟ نہیں، نہیں، اپنی نہیں۔ تے تہاڈی تنخواہ شنخواہ دا کیا سسٹم ہے؟ ہاں، 20,000 ہے۔ 20,000 تے روٹی خرچہ؟ روٹی خرچہ 700 ہے۔ 700 روٹی خرچہ۔ تے سائیں، اے دسو، یعنی کہ پرائیویٹ گڈی کمپنی والے نال لگ ویندی یا نہیں لگدی؟ نہیں، لگ ویندی ہے پرائیویٹ گڈیاں نال۔ کنٹینر انہاں نوں اپنا دیونا پوندا ہے یا وا تو کنٹینر جیڑا ہوندا انہاں دا اپنا ہوندا؟ نہیں، نہیں، اپنا ہی۔ اپنا؟ کرایہ والے کنٹینر ہی ملدے نہیں ویسے 10,000 روپے؟ مل ویندے۔ وہی مل ویندے۔ 10,000 کرایہ مل ویندا۔ او کیڑا کنٹینر ملدا؟ اے پورٹ والا؟ پورٹ والے۔ پورٹ والے۔ او صحیح رہسی یا جینوئن؟ پورٹ والے صحیح رہنا، جینوئن ٹھیک رہنا، بیسٹ ہے جینوئن۔ اچھا۔ جینوئن نال ہوئے۔ چلو، اللہ پاک خیر کرے۔ ہور کوئی پیغام دینا چاہسو سائیں جی، باہر دے جیڑے بندے ساڈے سن رہے ہیں، باہر دبئی، سعودیہ یا کوئی ایسے ڈرائیور بھرا ساڈے؟ پیغام یہ ہے، گڈی گھننی ہوئے، سیزو ایم پی آر پلین نہیں۔ اچھا۔ کراچی لین چلنا ہوئے تے بیسٹ ہے۔ اچھا، چلو، اللہ پاک خیر کرے۔ استاد ہوراں نال گپ شپ ہو گئی، انشاءاللہ ملسوں نویں ویڈیو چ۔ اگر ساڈا چینل، امید کرنے ساڈی ویڈیو تہانوں پسند آئی ہوسی۔ اگر ساڈا چینل سبسکرائب نہیں کیتا تو چینل سبسکرائب کر دو۔ اوکے، اللہ حافظ، اللہ حافظ استاد جی۔